جیڑھے جیڑھے دوست پچھدے ہن بھئی ٹاور کیڑھی جگہ تے لڳے جاز دا، میں ہݨ اوں جگہ تے موجود ہاں۔ تہاکوں چند منٹاں دے فاصلے دے بعد تہاکوں میں جیڑھا نا او ٹاور ݙکھا ݙیساں کہ کیہو جیہا ہوندا ہے ٹاور اور کیڑھی جگہ تے لڳے۔ وݙا گشکوری دے وچ لڳے، شاہد ملازم خان گشکوری دے نال لڳے گھراں دے۔ تے مزید جیڑھے نا ہݨ ملاحظہ کریسو، تھوڑی جئی انتظار کریسو، اتنے تے ڈھول دی تان سݨ۔ جیلے تھوڑے جیہے اڳتے ڳئے ہیں، اوں ویلے شادی دا ماحول ہا، ڈھولی نال دے نال سارے ٹپدے پئے ہن، تہاکوں او وی نظارہ ݙکھیساں تے ڈھول توتیاں دی آواز وی تساں سݨدے پئے ہوسو۔ آ ڳئے، بس نیڑے آ ڳئے تقریباً ٹاور نیڑے۔ بائیک تے سفر جاری ہے، آگے پیچھے سواریاں جا رہی ہیں۔ یہ ڈھول دی تان وی، کیا بات ہے۔ ہݨ چند سیکنڈاں دے فاصلے دے اُتے تہاکوں ٹاور ݙکھائی ݙیسی، جیڑھا کہ جاز دا ساݙے نال لڳے، تقریباً تھوڑا جیہا فاصلہ ہے، 1.5 کلومیٹر ہے، مطلب کہ سدھے۔ او سامݨے آ ڳیا بھئی ٹاور۔ ݙیکھو، اے ہے ساݙے کول جاز دا ٹاور، لیکن ایندی بتی ٻجھی لڳدی ہے، میکوں لڳدا ہے یہ بند ہے شاید۔